Audio Jungle. Audio Jungle. Sukkur مان راشد گل ڪانڌڙو جي رپورٽ موجب مهراڻ ٽيچرس ايسوسيئيشن ضلعي سکر جي صدر استاد انيس مهر جي اڳواڻي ۾ ڊائريڪٽر ايجوڪيشن آفيسر پرائمري ۽ سيڪنڊري ضلعي سکر استاد عبدالوحيد انڙ صاحب جن کي آجياڻو ڏنو ويو. ان موقعي تي مهراڻ ٽيچرس ايسوسيئيشن ضلعي سکر جي صدر استاد انيس مهر جن سنڌ جي سوکڙي اجرڪ اوڍايو ۽ ٻين استادن گلن جا هار پارايا. ان موقعي تي ڊائريڪٽر ايجوڪيشن آفيسر سکر جن مهراڻ ٽيچرس ايسوسيئيشن ضلعي سکر جي عهديدارن کي مخاطب ٿيندي چيو ته مان استادن جي ڀلائي لاء ڪم ڪندس ۽ رٽائرڊ استادن جا رهيل مسئلا فورن حل ڪرڻ جي ڪوشش ڪندس ۽ سڀني استادن جا مسئلا ميرٽ جي بنياد تي حل ڪيا ويندا. ان موقعي تي ڊويزنل صدر استاد نصرالله سومرو، استاد جي ايم ڪانڌڙو، استاد الهورايو جتوئي، ديدار حسين مهر، غلام فريد قاضي، استاد غلام شبير ميراڻي، استاد علي خان ميراڻي، سيد عطاء الله شاهه جيلاني، عبدالرحيم صديقي، شاهد حسين سومرو، عبدالهادي مهر ۽ ٻيا ڪيترائي مهراڻ ٽيچرس ايسوسيئيشن ضلعي سکر جا عهديدار موجود هئا. Audio Jungle. Audio Jungle.